جلدي ڊاڪٽر کي گهرايو. ننڍو ڀاء به اسان جو تون. او با او با اهو سائلنٽ بند ڪر الا کي مني منهنجي ڀاء کي ڏس نه کي الائي ڇا ٿيو آ غريب کي. ڊاڪٽر اچي ويو ڊاڪٽر اچي ويو ميلو مچي ويو پڙهي پيو پڙهي پيو پڙهي پيو پڙهي پيو. اف ساھ ٿو وڃي ڊاڪٽر سستي وتي آ زياده. ابا ڏس ابا. هن ٻنهين کي سستي اچي آ. هڪڙو آ هڪڙو اي هڪڙو آ. علي. هڪڙو آ. هائو هائو. اٽل ۾ مان ٿو ڊيڊ جو ٽمٽور آ. ان ٽڙي ٻه نظر ٿا اچن. هائو ٻئي چشمن مان ٻه نظر ٿا اچن. ها ٽان ۽ ڇهه ڄڻا ٽيڙو. اسان ٽي آهيون ڇهه آهيون تون هني کي ته ڏس. ڊاڪٽر مان کي ڏس ڊاڪٽر ساھ ٿو وڃي. ۽ ڏيڙي ڏيڙي ٺٺ ٺڙا ٺڙا ٽما ٽڙي اي ٽڙي. ابا وڏو پڙهيل لکيل آ نه چئو. ميلو اچي ويو اچي ويو اچي ويو ڊاڪٽر اچي ويو. چپ ٽڙو چپ ٽڙو. هي ڇا آهي ڊاڪٽر. بوٽي دا ڏوڙا اڙي دانا ٿو هلايان ٿي. دانا هلايان ٿو ويهي رهو ڏي. اڙي او با. ابا هن کي چئو با ڊاڪٽر علاج ڪري. ابا هي تون ڪلام نه ٻڌ هن کي چيڪ ڪر پاڻ پٽيا ڪاٿو مان چيڪ ڪر هن کي هي پڙهيل لکيل آ يا چائي خر خر آ ڪاٿو جو آ تون. هي اني دانو هلايان ڇڏيو نه هاڻي ٽي ٽو ٽڙان. ته هي چيڪ ڪر. ابا واٽ پٽ. اڃا پٽ. هاڻي ٽوئي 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 ته ڇڏي ٿو. علي ساھ ٿو وڃي ڊاڪٽر ساھ ٿو وڃي. ساھ ٿو وڃي. علي. رسو کڻي ٿو هن جي ساھ تي ٻڌون ٿا ساھ ته اڏي به نه ويندو. ابا ڀاء اسان جو ماريندي ڇا رسو گڏهه ناهي اسان جو ڀاء آ تون هن جو علاج ڪر اڳي جانور جو ڊاڪٽر هئين ڇا تون؟ نه ڊاڪٽر نه مان ماڻهن جو آ. پڙهيل لکيل آهين يا ائين مڙئي ڌڪي تي ٿيو آ؟ ها مان پڙهيل ڊگري ها بٽ ڊگري آ مان ڏي M B B F. M B B F ها. اها وري ڇا آهي؟ ميٽرڪ بال بال فيل. ابو ابو هي علاج ڪندو چئو ڊاڪٽر علاج ڪر. علاج ساھ ٿو وڃي ابو. ها ٺڻا ڏو ٺڻا ڏو. ابا هن کي چڱي طرح ڏس نه هاڻي. هٿ مٿي ڪر هٿ مٿي ڪر. ها. پٽڙو ماٺ پٽڙو ماٺ مڙد پٽڙو ماٺ هندو. شڪر جو شڪر جو بيماري هٿ ڪئي. هاڻي هندو. هيڏي ٿيو سائيڊ ٿيو سائيڊ ٿيو. ها ها. هيڏي هيڏي ٿيو. ها هيڏي چئو هيڏي چئو هيڏي. ٿورو اٿي. ابا اٿ. اٿ. اٿي. وڙي وي. اڙي وڙي اٿي وڙي اٿي. اٿي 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 چوڻ وٺ ڊاڪٽر ابا آهستي ابا ڪوشش ڪر هوشياري وٺ. وڙي وي. وڙي اٿي. ابا ورزش ڪرائين ٿو ڇا؟ هن جو هن جو علاج آ. هن جو اهو علاج آ. وري وي. وري وي با وري وي. مريض آ اسڪول ات وي ڪرائين. بس با بس. هاڻي هن جو علاج مان توکي ڏٺان ٿو. جي جي. هن جو علاج ٿي ويو آ يا ٽريٽمينٽ هن جي ٿي وئي آ. هائو هي اٿ وي ۾ خبر پئجي وئي توکي مرض. پئجي وئي هن جو مرض ڀڄي ويو. هاڻي هن جي تون رٺ پڇا ڪر ته هن تي ڇا ٺاهڻو آ ڇا ڏيڻو آ ڇا نه ڏيڻو آ. ٻڌاء ٻڌاء ته وڃي مالڪي ڪيونس نه. ها هن جو موبائل ڪڍي. موبائل اٿي ابا گاڏي ها آهي آهي. ها هي موبائل اٿس. هن جي موبائل آ. هائو. هي پاڻ وٽ رٺ. ها هي مارڪ. ٺهي آ؟ هائو هائو. هاڻي هن جي رٺ اها آهي ته هن کي 20 رپئي کان مٽي هڪ رپيو به نه ڏي. ڇو وري؟ ڇو 20 رپيا ڏيان ته مٿي نه چانهه به 30 رپين جي آ 20 رپين ۾ ڇا ڌوڙ پائيندو ڇا؟ مسئلو اهو آهي هن تي 20 کان مٿي ڏيندي هن سان اها ئي حالت ٿيندي. ڪهڙي؟ جيئن هاڻي آهي. ڇو هن جو مرض ڀلا 20 رپين ۾ ڦاٿو آ ڇا؟ ها 30 رپيا ڏيندي هي وڏي بيمار ٿيندو 20 20 ڇڙو 20 20 کان مٿي هن تي رپيو به نه ڏي. ادا هاڻي توهان ڀائر ٻڌو ٿا 20 کان مٿي نه ڏيو ڊاڪٽر جي صلاح اها ته متان پڇا ڪلو ڇو پڇا ڪرو ڇو 30 رپيا هن تي ڏيندو 30 رپئي ۾ ٿيندو ڍونڍ جو پيٽيڊ موبائل جو پيٽيڊ ٿيندو. ها ها. 30 ۾ ٿيندو. ها ٿيندو. 30 ۾ جيئن هن جو لوڊ ٿيندو پيڪيج ٿيندو سڄي رات اهو ماين سان ڳالهائيندو ننڊ نه ٽندو ننڊ نه ٽندو ته هن جي صحت پوري نه ٿيندي. واهه جي ڳالهه ڪئي هاڻي سڃاتو مان واقعي ڊاڪٽر آهيان پر خانداني ڊاڪٽر آهيان هي نڀاڳي کي پٽ ٿي آ سڄي رات ويٺو ٿي موبائل ۾ هڻندو موبائل تي ڳالهائيندو هي هي پيٽيج وارو آرٽسٽ آ آرٽسٽ پيٽيج وارو هائو سڄي رات فون تي ڳالهائيندو ٿيڙي ۾ ڳالهائيندو کولي ۾ ڳالهائيندو. ليٽرين ۾ به ڳالهائيندو ٿي نڀاڳو. ليٽرين ۾ به ڳالهائيندو. ڪل ٻاهر به ڳالهائي پيو ويٺو هيو. ڳالهائي پيو؟ توکي ڪيئن چوان پيو مان ڊاڪٽر آهيان پهلي نمبر جو. هن ڳوٺ ۾ غلطي ٿي وئي هتي نه ٿيندي. هي مانجو ٽمپوٽر آ سمجهي ٿو. هن کي به مان 20 کان مٿي نه ڏيندو آهيان پٽائي ته ڏس. نه ڏيندو آهيان اوهان کي 20 پوء هاڻي بس هن کي ڇا هاڻي اها ئي رک آهي هن جي. هن تي اها ئي رٽ آ. ها. اڊڙ هي وري فون تي ڳالهائي پوء هن جو هڪڙو ٻيو علاج. اهو ڪهڙو؟ هڪڙو هني ٻاهر ٿو وٺيس هڪڙو هني ٻاهر ٿو وٺيس. ها. صحيح آ؟ پوء هن تي ڍؤ تي ٽماٽا هڻوس هيڏو به هيڏو به. هاڻي وٺي وڃوس هاڻي. هاڻي وٺي وڃوس. ٿڌو پاڻي وجهونس مٿو، ٿڌو پاڻي وجهونس. نه نه، گهر ۾ سمهائي ڇڏوس. ها. سڄي رات سمهندو، صبح تاڻي سمهندو. صحيح ٿي ويندو. صحيح ٿي ويندو. موبائل ڦريانس ٿو. موبائل نه ڦريس. ها. بيهين ٿو مٽي نه ڏيس. موبائل ۾ پيٽ ڏي نه هوندو ته مس ڪال هڻندو ٿا. ها، اڄوڪو ڏينهن ڀلي ڌوڙ پائي بند ڪيان ٿو، سڀاڻي وري موبائل هن جي هجي جيب ۾. صحيح آهي، شاباش توهان سڀئي فيس ڏيو، مان توهان جو ڀاء بچايو آهي. پئسا ڏيو، پئسا ڏيو. فيس ڏيو، فيس ڏيو. اٿ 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 ادا، تون هن کي ڏنيون اچ پئسا. ٻيا نه ڳالهاء فون تي، فون تي ڳالهاء اسان کي ڏس. ڪيئن ٽيو مائين ٽو ٽي. هي ماڻهو تباهه ٿي ويا آهن فون تي ڳالهائي ڳالهائي. تون به رات جو ڳالهائيندو آهين نه؟ ها نه؟ اڄ کان بعد نه ڳالهائيندس. نه ڳالهائيندين، اهڙي حالت ٿيندي پيو ڪندين. اباڙي سور آ، اباڙي سور آ. هليو آ، هاڻي ٻئي مريض جي پاڙ ٿا پٽون. مانجو مطلب آ علاج ٿا ڪيون. هلو.